جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق S S P Jacobabad chamber of commerce جي آفيس جو دورو ڪيو، شهري تنظيم جي اڳواڻن ۽ هندو پنچائت جي وفد سان ملاقات ڪئي. ايس ايس پي جيڪب آباد جي اعزاز ۾ واپاري برادري جي عهديدارن پاران چانهه پارٽي منعقد ڪئي وئي. واپاري برادري جي اڳواڻن ايس ايس پي جيڪب آباد کي سنڌ ثقافتي ٽوپي ۽ اجرڪ جو تحفو پيش ڪيو. تفصيل موجب ته S S P Jacobabad Qamar Raza Jiskani chamber of commerce جي صدر احمد علي بروهي جي دعوت تي گرين لينڊ هوٽل پهتو ۽ واپارين برادري جي اڳواڻن سان تفصيلي ملاقات ڪئي. چيمبر آف ڪامرس جي صدر Ahmed Ali Khan S S P Jacobabad Qamar Raza Jiskani جو استقبال ڪيو. ان موقعي تي لال چند سيتالاڻي، حاجي محمد يوسف ميمڻ، نديم قريشي، هوند لال، راج بيبومل، بيبو مل، سري چند ڀاوڻائي، ڀاواڻي، سيٺ چنديرام، منوهر لال چاولا، عبداللطيف، بابر علي، شاهه راجيش ڪمار، منظور احمد پنهور، روشن لال ۽ ٻين اڳواڻن شرڪت ڪئي. ان موقعي تي S S P Jacobabad Qamar Raza جسڪاڻيء کي سنڌ جي ثقافت سنڌي ٽوپي ۽ اجرڪ تحفي طور ۾ تحفي ۾ ڏني وئي. شهر ۾ امن امان جي قيام جي حوالي سان تفصيلي ڳالهه ٻولهه پڻ ڪئي وئي جنهن جي جنهن تي شهرين تنظيمن جي اڳواڻن ايس ايس پي جي جيڪب آباد قمبر رضا جسڪاڻي جو شڪريو ادا ڪيو ۽ امن امان جي حوالي سان هر ممڪن تعاون جو يقين ڏياريو جنهن تي ايس ايس پي جيڪب آباد واپاري اڳواڻن جو شڪريو ادا ڪيو.